أشوسو إسلام أتدستان يتدستان سوين وصل بمن كشتا من زبدقي سو متاسم دستنيتيا مازم شو ستان لازكيا بمن حرس يسلم شو زيت الحرس نفسك حرس تاك دستن جواب كي أشو تي أتدستان فعلا إسلام دعوات كي أشو نزلنا أشو دكس لك الجنة برلاب مسلمان نقص وايد ماشي نقص جنة نقص كاي جنة مز مش غلط فهمي مش خوش فهمي أبو سلام مولي أكبر كاشو مدر مدر إسلام لغا إلي ألام إقبالا ساوسا مولي سب جهة يغاتا ريش تكون ثوان كي ريش تكون ثوان كي ريش ريش هنا تا وس دو يوم نشر كامي أكبر من ذا كي بعد مثلا نشر شيء أحكام جيريا ميتي شكرا آج كرا وعد پل پل کم جوری کرو دو دو بسی میکیا کم جوری بربانی چا شکر وعد تو گرمان میں تو مجھے کم جوری بسی ریش تھا ہوں کہ یقین انچی کم جوری چاہے کم جوری تشکر پانی دینی بار آسد دیوان کیا لیازا بکر پانی کم جوری دو راد کرو بطل ریش چاہے دیسا پانی دینی بار آسد مولی صاحب مکر وعد ہے تو نا آو پا تم دیا پا تو اوہی دمستان سے تمیس نصیت کرنی وتو ریش از اول سوال کل هو سوال دین ریش کوتا زور تھا وا سوت تھا وا زور تھا وا نظر کوتا تھوڑ تھا یہ جو بڑا سوال مس واقس کوتا دان رس ماس زور پہ اپ کے باس باس چلا مگر یہ وچ وہ دین شو بزن یہ تو پنج پیٹ مقصد شو ون یہ تو کرنا ہے چاہیے نو چوکن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم الحمد لله الحمد لله الملك المنان المالك الديان الرحيم الرحمن القوي السلطان الذي خلق الإنس والجان والصلاة والسلام على سيد البشر قائد البر المحجلين نبينا محمد الذي أرسل لهداية كافة أفراد الإنسان وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة تكون لنا سببا للنجاة في يوم ترفأ فيه الميزان وأشهد أن سيدنا ونبينا محمدا عبده ورسوله صلوات الله تعالى عليه وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فيا عباد الله اعلموا أن الإسلام عبارة في الحقيقة عن الصبر الدين هو الصبر لأن الإيمان الذي هو أصل الفوز والفلاح يتطلب منا أن نعمل عملا صالحا وأن نقتدي بهدي رسول الله صلى الله عليه وسلم وأن نتأسى بأسوته المباركة الكريمة فهذا الأمل فهذا كله هو يتطلب منا الصبر الصبر له أنواع والأقسام أو نقول له مراحل منها الصبر على الطاعة والصبر عن المعصية والصبر على البلاء فكانت عائلة ياسر
طهطع أبي جهل وكان يعذبهم تعذيبا. فعندما كان رسول الله صلى الله عليه وسلم يمر بهم ويرى ما يواجهون من جهد ومشاكل وتعذيب، كان يقول: اصبروا آل ياسر فإن مصيركم إلى الجنة، وفي رواية: فإن موعدكم الجنة، أو كما قال عليه الصلاة والسلام: يا أيها الذين آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله لعلكم تفلحون. بارك الله لنا ولكم في القرآن العظيم، ونافعنا وإياكم بالآيات والذكر الحكيم. الله تعالى سن حمد و ثنا بیان کرنے پتہ درود و سلام برذات مقدس محمد رسول الله صلى الله عليه وسلم، اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا محمد. قرآن مجید چم زن ابتدائی سورچ بیت باری نزول نکہ بلکہ یہ زن ونکنس ترتیب چھ مصحفس سورہ فاتحہ یس زن قرآن مجید خلاص چھوان مان یا دیبا چھوان مان یا توحید تمہید چھوان مان ان پت چھ کہ بڑ بڑ سورہ سورۃ البقرہ چھ آل عمران چھ سورۃ النساء چھ المائدہ چھ یم زن طویل سورہ مبارکہ چھ یم چھن ابتدائی طور نازل گمت کیا ابتدائی طور گئی تم لکٹ لکٹ سورہ مبارکہ نازل یمس قرآن مجید کس آخری جز آخری پارس اندر چوچان مگر اس مصحف ونکن ترتیب یا ونس کہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم یم ترتیب پت وحی الہی درج کرنو تک مز سورہ فاتحہ پتہ گی البقرہ پتہ آل عمران پتہ سورۃ النساء پتہ مائدہ ات وجہ سہ وجہ یہ کہ زن گڈنک مسلمان یا ونس یس جماعت گڈنت مخاطب اس رسول رحمت صلی اللہ علیہ وسلم تمن اکہ تم دور مز سہ زمانہ اس یل عقائد تس غلط اعمال تس غلط ایمانیات اس ناؤ کی اگر ایمان باللہ اس لفظ ایمان باللہ اس مگر حقیقی ایمان باللہ اس نو خاطر ونکن تم زن ونو کم دین تم ادیان کی تم مذاہب کی یہ مذاہب باسان ہو سکتا ہے ہکہ اسہ کہ کن سات ما آسان تم منزل من اللہ مگر ساس بوڑ وری گھنے پتہ آئے تم دین مسخ کرنے تمو مجھ ون مثلاً ہندوازم بدھزم پتہ بدلے امی شکل پتہ بدلے یہ دین سور پہ رود نی تک یہ زن گھر اس یہ تتھے پہ ممکن اس پہ اس برہ کن تاریخ اخ زندہ تاریخ حضرت ابراہیم علیہ السلام مکہ مکرم بستی اس تمچ شروعات کر ڈزرٹس اندر حضرت ابراہیم علیہ السلام اللہم صلی وسلم وبارک علی سیدنا و نبینا محمد ادس کہ بستی یہ بستی کر تمو اتی شروع بستی کر تمو اتی قائم کم خاطر توحید قائم کرنے خاطر توحید کی پھیلاؤ خاطر مگر ڈھائی ساس وری گھنے پتہ کیا تمچ حالت یم سات
تولد صفوت رسول رحمة الله عليه وسلم أكثر زمين سنر دين إبراهيم يوس يوس وري بدلاو نامت يوس مسك قمت يوس تبديل قمت يوس تشينج قمت احترامين وسن إبراهيم عليه السلام سبنا آفهمان وطمان قمين جد أمجد تسليم كرار تم بتا وسن قمين سين خرافات منصوب کرا ابراہیم علیہ السلام اس کو کہتا ہے کہ اہل کتاب کیونکہ تمن تو نسبت ابراہیم علیہ السلام اس کو اللہ تعالی نے کوئی پتہ مراد اللہ تعالی فرمایا کہ ابراہیم علیہ السلام نو اس یہود نو اس نصارہ نو اس مشرک سو اس مومن موحد وما كان من المشركين سو اس مشرک کا مزگے سو اس نے یہودی کیا سو اس نے نصرانی کیا مقصد شوانوك يكي تمسات اوس غدر لوكن اندر ايمانيات بنيادي كات اقيد تمود اوس صحيح کرن تو بات مضبوط کرن لازا آو مختصر مختصر کلام کرن لقد لقد سور بايت بايت الفاظ الفاظ لكن بات لقد سور يمنان یاد کرن تي بات سهل اوس يحمس بنيادي تعليم يس اقايدن هس اللهم صل وسلم وبارك على سيدنا محمد تاوي لم شانشي مس مصاب خواله شو شاتم سيري لوكل لوكل سور من تب شانشي تقريبا تقريبا شتم تم شو ساعات من لكيت كي يسور هسا شو قومي تنازل مكي داورة سندا مكي تم مدني مكي تم مدني قوم بجاي خود يك ياسو قوم مكة شريف بس كي سرزمين اسبرت يا مدينة شريف كي سرزمين اسبرت نا مكي تم مدني يس قرآن مجيد كي سورا لكيت شو يشو اصلي بعد باري هجرت یعنی ہجرت تو گنہ تم ساتھ مسکن اوس مکہ مکرمہ رسول رحمت اللہ صلی اللہ علیہ وسلم پات وقت استان یس وحی نازل بیت سچ مکی ہجرت پت یعنی مسکن بنو رسول رحمت اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ پت دور سندر تم ساتھ یس پت وحی نازل گئی خاص مکہ شریف پر نزدیک تو وحی نازل گئی پات چلکیت مدنی اور گر اس لوکن یہ لوکن اندر یہ ایمان زد کرن ایمان راسخ کرن کہ ایمان باللہ ایمان در رسالت ایمان بالآخرت کہ اصل چیز یہ زندگی حقیقت کیا ریئلٹی آف لائف کیا چیز بنا سو چھو یہ کہ یہ زندگی ختم گسن پاتش اخ سو زندگی شروع گسر واجی مل دوئنش یس نو ختم گس یت نو موت اللہ مصلی و سلم و بارک علی سیدنا و نبینا محمد او سو چا سو زندگی اللهم لا عیش الا عیش الاخرہ رسول رحم صلی اللہ علیہ وسلم فرمایا کہ اسی زندگی شو پیش پر سچ اخرت زندگی یہ شو عارضی زندگی یہ تو پتکاش چیز شو عارضی یہ تو راحت شو عارضی یتک آرام چھ عارضی یتچ سختی عارضی یتچ بیمار عارضی یتچ مفلسی عارضی یتچ توانگری دولت مند آسن یہ عارضی اگر دولت مند اخ شخص آسان کی وقت گسان یہ پہ دولت مند روزان کی شر یا شرن شر تم دولت مند آسان کی اگر افلاس کن خاندان اندر آسان کن گرس اندر آسان مگر پتہ شر بنان پتہ شر شر پہ یہ گر بڑ امیر بنان یہ زن یہ اصطلاحس مجھ عموماً تھومت یاد کہ دولت ہسا اگر حلال آل توت و ثتی وری ثتی وری پہ پہ بدلان تلکل ایام نداولہا بین الناس گوس یہ کرن ذہنس اندر کہ آخرت ہسا چاہے بڑ مسلے اس زن تم سات لوکن اندر اس سوس کہ ان ہی الا حیات دنیا وما نحن بمبعوثین زندگی ہسا بڑ جائے بڑ کیا زندگی ہے موت تو نکلو لہذا بابر بعیش کوش عالم دوبارہ نیست راسا اوش یہ وتی کری اوش بس اوش چی تو تم سے روز آزاد خوش چھو تر کر زیادہ کھت زیادہ دعوت
حاصل مال حاصل دنیاوی ذرایع حاصل آرام کر تر یہی عقیدہ تو یہی شیت اس بشی کی مکان گل پیو یہ بے واش کر گل سے مسئلہ یہ چھ حقیقت کیا یہ چھ اصلی زندگی کیا اصلی زندگی یہ سے چھ سو یس مرنے پر شروع چھ گسا کو اگو کی مرنے پر چھ زندگی نہ دوم سوال چھ کہ اصل زندگی چھ سوئی جدنم وقت کی اللہ صلی اللہ علیہ وسلم مبارک علی سیدنا محمد آخرت تصور چونکہ وہ ساتھ ہی آخرت تصور ذہن اندر آو آ ایمان باللہ اللہ تعالیٰ اس پہ آو ایمان پن صحیح شکل اندر ایمان در رسالت رسول کرخ تسلیم کہ اللہ تعالیٰ ہم کر اک جماعت مقرر یعنی جماعت آخری فرد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آو بنا اور تمہیں سوزنے انسانیت کے ابدی ہدایت خاطر ابدی گائیڈنس خاطر وہی تم پتہ کا خاتم النبیین اللہ صلی اللہ وسلم مبارک علی سیدنا و نبینا محمد اب پچھو آخرت کو تل چھو سوال گسان پودے ویلس آخرت مون پت کیا شواس کرن سچ حاصل کات چونکہ پتہ کیا چل کر آخرت اندر کامیاب گسو اگر مان مان پہ گھس فرق آن اگر آخرت مون اس عام طور دوست مجھے سوری مانو آخرت قیامت مرنے پہ چند گسل مطلب تیل کیا فرق تم شخص اس یہ مان پہ آزاد روز تو یہ مان پہ محتاط روز اگر آخرت ماننے پتہ اک انسان آزاد زندگی بسر کر یہ خوش گسس کر سا آشا یہ تیل کیا مقصد آئی مان گو آخرت ماننے پتہ تیل وہ آخرت کت پہ گھر کامیاب تم خاطر دیت اللہ تعالیٰ اک دستور اک تم خاطر سوز اللہ تعالیٰ ہن پیغمبرن ہند ذریعے پیغمبرن ہند وساطت پہ دورس اندر پن رہنمائی پن گائیڈنس امیک آخری ایڈیشن محفوظ ایڈیشن بشکل کتاب اللہ قرآن مجید اس برہ کن ات ون یہ اللہ تعالیٰ سن وحی تمیک آخری ایڈیشن سو آخری ایڈیشن یم کہ حفاظت اللہ تعالیٰ پانے بندوبست کور تاز ات وقت تان یل وحی نازل گئی اللہ تعالیٰ ہن کور نہ تم کی حفاظت بندوبست پان کی نتیجہ دراو یہ کہ انسان ہچ نہ تمہ حفاظت کرت کی تخن دراو بدلاو تخن دراو بڑاو بڑاو اڑاو گٹاو اڑاو کر ڈلیٹ آو کر وہ چونکہ پیغمبر ہن سلسلے جاری تم اس بے گائیڈ کران رہنمائی کران کہ بڑاو کیا شو آمت گٹاو کیا شو آمت یم سات پیغمبر ہندس دفتر مہر لج آخری پیغمبر آو سوز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ دنیا مز واپس نیرنے پتہ اس ممکن وقس کر پتہ اصلاح لہٰذا اللہ تعالیٰ فرمو کہ مکر بہ حفاظت پانے ات کیا تم یہ ثابت کہ انسان ہچ نہ میس کلامس حفاظت کرت کی انا نحن نزلنا الذکر و انا له لحافظون یہ الذکر یہ قرآن مجید کور نہ نازل یہ کور اس نازل امچ حفاظت چھ ویسا قرآن کام تہذ کام کی عمل کر ات دستورس مز آو اس ات کتاب اندر ات مقدس کتاب اندر آو اس گائیڈ کرن باون وضاحت کرن تہ کت پٹ چھو یہ زندگی گزارن یم کس نتیجس اندر اگر تہ تہ کرو اس تہذ اصلی زندگی چھ دائمی زندگی چھ اخروی زندگی چھ ساس کامیاب جس میں آیت میں تلاوت کر یا ایھا الذین آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا اللہ لعلکم تفلحون اے اہل ایمان یم سات اہل ایمان معاشرہ کرنے خطاب قانون قائد یہ خطاب آ یوان کرنے اہل ایمان اے ایمان والو زان پر اہم حکم چھ اصبروا صبر کرو وہ صابر مصابرت دون دائم پتہ مصابرت کیا گو ورابطو
تیار روزیو خوشیار روزیو خبردار روزیو متق اللہ تقوی اپنایو اللہ تعالیٰ کھوچیو لعلکم تفلحون تاکہ تو دسو کامیاب چونکہ کامیاب دس خطر آئے یم شرائط ون یہ سورة آل عمران دراصل پتم آیت یم گوڈنک سورة چھ یم سورة آل مبارکہ یم چھ بڑ طویل عبارات کی چھ آخری آیت یم ساتھ مدرس اکھ دارس چھ دیوان خطیب اکھ خطبہ چھ دیوان وعظ اکھ وعظ چھ پران اخیرس پیٹھ چھ پتہ خلاصہ کران پنس کلامس یہ چھ آسان جزن اگر لیکچر دی اکھ لیکچرر اکھ پروفیسر اکھ ٹیچر ٹیچر خاص بن لائن ہو داس پرائمری سطح کا اس میر لوگ اس یونیورسٹی ہائر ایجوکیشن کا اس پتہ چھ ادھی گھنٹہ لیکچر دینے پتہ یا 5 منٹن 7 منٹن لیکچر دینے پتہ چھ سو پتہ 5 منٹن 2 منٹن 3 منٹن تک گشت اخ کران بیا خلاصہ مثلا وہ چھ ہمیں یہ پوائنٹ تھے جو یاد سوچ در اصل کی زمین عموماً زمین زیدی سورہ مبارکہ چھ یمن چھ آخرس پتہ آمد اس آخری آیات یا آخری رکو یا آخری الفاظ ہمیشہ ہمیں خلاصہ میں بیان کر ان ڈیٹیل سمجھ خاطر سوری سور پر سوری عبارت پر اللہ صلی وسلم مبارک علی سیدنا و نبینا محمد چونکہ یہ سور آئے مبارک یہ کیا آئے گڑ موجود گئی پتس مگر یہ کیا گڑ دراصل یمن من زن اسلامی زندگی تو مسلمان زندگی بسر کرنے خاطر یس عمل ضروری یہ زندگی بنیادی قوانین یمو ور اسلامی زندگی تصور اس تھومت یار کلمہ پور تو بس بس مسلمان نہ مسلمانس کلمہ پڑھن وول سن کریکٹر تہذ کردار تہد عمل پن خاکہ سہ خاکہ تم سالڈ فیچرس تم بنیادی کت آمن بڑے سورن اندر بیان کر سون معامل کہ قرآن مجید یہ کن سات پڑو عموماً اللہ ماشاء اللہ عموماً ونچ یہ نحج ونچ قرآن پڑھنچ نحج واریاہ کم قرآن پڑھان برکت خاطر تھومت یہ برکت خاطر اگر مائی آسی تم آسی کوتا تہ پورمت قرآن آسن نہ بالکل پورمت تہ کہین چونکہ فیشن خاطر تمس تہند خاطر تیز انا تاج کمپنی اصل قرآن شریف اصل اصل کاغذ آس آرٹ پیپرس پہ آس آمت پرنٹ کر پہ بڑ دروج روح لگان پہ پہ بڑ قیمتی گلاف کران پہ دان ست سہ پتہ روزان ہاں اگر شب قدرے اندر یا کنہ دہ بج دے آو موقع ات کھولنس یہ گنڈ کھول یہ گلاف کھول تو تمہ سات دس ات پہ سواد یہ پتہ یہ کیا مجھے ونان یہ کتاب اللہ صلی وسلم مبارک علی سیدنا محمد امہ خاطر چھ گمت قرآن نازل کی قرآن نازل دستور یہ سمجھن برکت کتاب چھے مگر امی برکت کس حقیقی معاملس اندر یہ کہ سمجھن یہ پڑھ پھر مسلمان گھا آسن یہ زندگی اندر بہ روٹین اکن صبح وت نماز پڑھنے پتہ گھر قرآن شریف کھانا کھانا حصہ اکی آیت زی آیت ترے آیت چور آیت پانچ آیت کم سے کم اخ آیت گھر دہ پڑھن یہ پڑھن سواد یہ سمجھ قرآن کے نزول اصل مقصد سمجھن چونکہ یہ وچان یمن سورہ مبارکن اندر احکام زندگی ہند تم احکام تم
کیونکہ آیت کریمہ گرے بہ پتہ ان شاء اللہ مستقبل سندر ونان شرح کیا ترجمہ کیا یل تم پہ عمل سان کر ات مجھے باسان بڑا مشکل کیا ماحول سن سکے مطلب ات مجھے وراثت کیا کم ات مجھے نسخے کیا کم ات مجھے طلاق کیا کم ات مجھے سود کیا کم ات مجھے لین دین کیا کم یل امن زندگی پہ نظر تر دہ یہ بڑا مشکل تھی آیت اس کرایا ون کہ اگر کامیابی چھو بکار تیل کرو تھی یہ اکہ ساتھ وون مے بی دہرا بہت کہ اس اسلام ات حدس تان یت حدس تان سن یس پن خوش فہمی زندگی سہ متاثر گھس نی مزید کی پن حرس سن ذاتی حرس نفس حرس تک گھس جواب کہ تھی حدس تان پالا اسلام دعوت کی مسلمان اس ڈکس لکھ جنت بوجھ مسلمان مے کس وائ مے لکھ جنت مے کس کڑ جنت مز یہ غلط فہمی یہ خوش فہمی آ بہت ونان مے ون اخت کہ مدر مدر اسلام لگان یل علام اقبال آو سہ مولی صاحب دہلی واتا ریش چھ تھوان کہین ریش چھ تھوان کہین ریش ریش ہمیں تھا اس دہ یہاں نشر کرنے اکہ دہ اخ بعد میں نشے چھ اخ کمزوری آئی میتھ چھ آج کرو وعدہ پن پن کمزوری کرو دور دے میں کیا کمزوری بہ بانے سے چھ کر وعدہ تو گھر مان میں تو مجھے کمزوری بس نہیں ریش تھوان کہین یقین چھ کمزوری چھ کمزوری چھ پن بہن وراثت دیوان کہ لہذا بہ کر پن کمزوری دور رات کرو بتل ریش چھ سا پن بہن وراثت مولوی صاحبن مہ کور وعدہ تو نہ آو پہ تم دہ پہ عرفی دمس تان تمس نصیحت کرنے اتنا ریش تھوان کیا ہو سہل دین ریش کتا زیوٹ تھوا ژھوٹ تھوا زیوٹ تھوا گزار کتا تھوڑ تھو یہ بڑا سہل مس وقس کتا دم گھم آ زیوٹ پہ اتھ پہ بحث بحث چلان مگر یہ وچ وہ دین زن یہ پز پہ نفسس ون یہ تو کرنا ہے چاہیے نو یہ حکم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کائنات ربن نازل کر پہ کتاب اندر تک اہرائے کر ناو مسلمان جنت چھ ڈکس بکول قولی ھذا واستغفر اللہ لی ولکم من کل ذنب انہ ھو الغفور الرحیم